Government high school Sultan Muhajir Kherao شاخ تي قائم تعلقه ايجوڪيشن آفيس پرائمري سنڌڙي جي ڇت جا چاپوڙا ڪري پيا، عملو معجزاڻي طور محفوظ رهيو. تفصيل موجب government high school Sultan Muhajir ۾ قائم تعلقه ايجوڪيشن آفيس پرائمري سنڌڙي جي ڇت مان چاپوڙا ڪري پيا. تعلقه ايجوڪيشن آفيسر پرائمري سنڌڙي امير بخش پونج جو چوڻ هو ته ڪنهن انفارميشن جي سلسلي ۾ اڄ آچر جي ڏينهن به اسٽاف سميت آفيس ۾ موجود هيس، اچانڪ ڇت مان چاپوڙا ڪري پيا. هن جو چوڻ هو ته پوري اسڪول جي بلڊنگ خطرناڪ بڻجي چڪي آهي، ان سلسلي ۾ بالا آفيسرن کي به آگاهي ڏني وئي آهي پر ڪير به نوٽيس وٺڻ لاء تيار ناهي، 300 ٻارڙا تعليم حاصل ڪن ٿا، سيڪنڊري ايجوڪيشن ۽ پرائمري ايجوڪيشن جون تعلقه آفيسون به اتي ئي موجود آهن، ڪنهن به جاني نقصان جي ذميواري ورڪس کاتي جي هوندي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.